فريمون من نجاحات وزاره التربيه هو الالتفاف لمئات الجمعيات، مئات الجمعيات. احنا شهر رمضان الاول والثانيه جمعيات ساهمت، على جمعيات ساهم اليوم في النشاط الثقافي، على جمعيات ساهم في الترميم، على جمعيات ساهم في اعاده تشكيل المدرسه، مع جمعية ولا ويكان ولا هي جمعية ربما أنا ما تحكيش عليها العباد، أما عملت لنا عمل ممتاز جدا في ولاية سريانة، عمل ممتاز، إعادة تأهية إذا مبيت مع إذا حديقة ل جاردان بوتانيك، يعني مزرعة مدرسية. احنا أنا جوتيان أسو بروجي. عندنا الجمعة الجاية تدشين مدرسة إذا معناها كاملة متكاملة في الهضبة الصحية للولاد إذا هوسبيتاليزي في الجديكة، وتقريبا البناية هي بناية قديمة من وزارة التربية، أما ولا ويكان مش عاود ترمم وجهازها، وهو عمل ممتاز. جو سوي لو فونداتور دو ولا ويكان كي تون أكسيون كي سانتيريس أوز انترنات دو لا تونيزي. يا 339 انترنات تونيزي accueille plus de 150 000 élèves. Et l'objectif de notre projet, c'est d'améliorer le cadre de vie et d'études donc, de nos élèves à travers des solutions qui sont économiques, écologiques et durables, en créant de la richesse afin de pérenniser tout ce qu'on fait. احنا حاليا عندنا خمسه مشاريع، عندنا جرادو، عندنا المناقع، عندنا الناظور، اما وزاره التربيه مش تطلق الجمعه الجايه 100 جاردان بوتانيك، 1000 اذا حديقه مرتبطه بالمدارس. Dans les mois à venir et dans les 3 ans à venir, on va rester concentré sur le projet pilote. Nous avons fini l'amélioration des bâtiments et maintenant on va développer des clubs, entrepreneuriat, clubs sociaux, clubs sportifs, clubs entreprise, clubs informatique, robotique. Et l'objectif avec des scientifiques et des pédopsychiatres, c'est de suivre cette population-là afin de publier dans 3 ans un rapport scientifique pour démontrer que quand on améliore le cadre de vie et d'études, on a des enfants qui réussissent mieux leurs études, mais on a aussi des enfants qui sont épanouis. Nous, Tunis, c'est hawiyetna, on a dit mon Tunis, alors, حتى القرن 19 اللغة الثانية ممارسة في تونس بعد اللهجة التونسية بعد العربية إلى لغة فرنك. التونسي كان يتكلم لغة فرنك اللي خليط من لغات المتوسط. احنا التوانسة شعب منفتح، شعب متوسط، هويتنا والبتاع الاخر. وقلت يلزم تدعيم تدريس اللغات، تدعيم وتدعيم تدريس اللغات، ثم تراجع تدريس اللغات. انا قلت معناها مشروع الاصلاح التربوي وهو يخرج بشري تونسي تريلانك، يعني انسان بعد ما يكمل بكالوريا يحلق 3 لغات يحلقها بالكدا، وهي العربية والفرنسية والانجليزية.